Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 1. Donc aujourd'hui, nous avons une lecture diction dans la page 25. Donc le titre de cette lecture, le pays natal. يعني البلد الأم. natal جاية من ني. ني. يعني البلد ديال الزدياد يعني فين تزاد الإنسان. Donc l'automne, donc on va expliquer ou bien on va commencer par j'observe et je découvre. Donc nous avons des questions avant de lire le poème. Donc la première question, quel est le titre du poème? Le titre du poème هو le pays natal. La deuxième question, d'après l'image, من خلال الصورة, à qui pense ce jeune homme? إذن من خلال الصورة في ماذا يفكر؟ دونك هنايا ولا في من يفكر هاد لو بتي هاد لو جون هوم هاد الشاب هذا. إذن فاش كيفكر هاد الشاب؟ دونك هاد الشاب كيفكر في لا فامي نتاعو. دونك il pense à sa famille. Donc il pense à sa famille. إذن كيفكر في العائلة نتاعو. La troisième question, أو لا سي بارون إلا بغينا نقولو، المهم العائلة بصفة عامة. La troisième question, d'après le titre et l'image, ce jeune homme. إذن من خلال الصورة ومن خلال le titre، واش هاد le jeune homme vit-il encore avec ses parents؟ واش كيعيش مع باه ومو؟ Non. بيان سور لا. علاش؟ لو انه كان كيعيش معاهم ما غاديش يفكر هكا وما غاديش نتكلموا على البلد الام. دونك هنايا نو il vit. اذا كيعيش il vit loin de sa famille، بعيدا عن عائلته، loin de sa famille. Vit-il encore dans son pays natal? Donc là ما كيعيش في البلد الأم نتاعو، وإنما non il vit. اللي كيبين أنه ما عايش مع باه ومو الصورة، واللي كيبين أنه ما عايش في البلد نتاعو الأصلي لوريجين، دونك العنوان. دونك هنا donc il vit dans un pays étranger، كيعيش في واحد البلد خارجي. Donc on passe d'abord le poème. Donc le pays natal، قلنا le pays natal يعني البلد الأم ولا البلد الأصلي ولا البلد ديال الزدياد. Donc l'automne et ses heures oisives. Donc الخريف وساعاته ساعة الخمول. Plein des choses d'autrefois. إذن مملوءة بأشياء القديمة. Les yeux ont des larmes furtives. Donc les yeux ont des larmes furtives. Les larmes هما الدموع. Donc العيون لديها دموع خفية. يعني les yeux شي مرات شنو بغا يقول هنا لو بويت؟ بأن شي مرات الإنسان كيبكي ولكن بلا ما يخرجوا الدموع. دونك هذا هو المقصود. Les yeux ont des larmes furtives qu'il n'ose confier qu'au bois. Donc, il n'ose confier qu'au bois. يعني ما كيتيقوا أو لا ما كيعاهدوا إلا الغابة فقط. لو بوا أو بوا الغابات يعني. دونك هذا يعني صراحة الأبيات الشعرية كتكون شوية. دونك هذا بالنسبة لا بروميير ستروف. لا دوزيام ستروف، là chaque plume de l'orage. إذن هنايا
يعني chaque plume يعني كل ريشة من العاصفة. هنايا كاينة كل ريشة من العاصفة. des taches du nid de l'oiseau يعني هاد الريشة هادي طارت من العش ديال الطير. ديتاشي يعني تحيدات. دابا هو بحال كيتكلم على راسو انه كان في العش ديال العائله نتاعو، ولكن واحد الوقيته تديتاشا وما بقاش في العش ديال الوازو. الوازو المقصود به هنا هو الاب. ما بورت ان ريف دي جون اج كيفكرني واحد الحلم ديال الصغار. ان سوفونير دو مون بيرسو ذكرى ديال البيرسو يعني فاش كان في المهد، ذكرى المهد. دونك سيتي لا طابل اوسبيتاليير. دونك كانت الطاولة نتاع المستشفى. كي نو غاسومبلي شاك سوار كانت كتجمعنا، يعني هنايا كتجمعنا كل ليلة كل العشية. hélas à l'appel de ma mère. إذا كانت الوالدة كتنادينا. hélas يعني يا حسرته زعما كانت الوالدة كتعيط لينا دونك كتعيط لينا. tout ne reviendront plus s'asseoir وما كناش كنجيو نجلسو. دونك c'était l'air pur de nos bruyères. إذا كان الهواء نتاع لي برuyères هما داك الخناج. الخناج هي كان واحد النوع ديال معروف نبات الخناج. c'était au flanc de nos coteaux. دونك كان على جانب ديال التلال. les prés déroulés solitaires يعني المروج بوحدها كانت مقيدة. entre les bois et les ruisseaux بين الغابة والجداول. دونك هذا صراحة بيت يعني بأبيات شعرية يعني صعبة الآخر، ولكن حنا حاولنا نبسطوها شوية. دونك دابا غادي نمشيو ل جو كومبرون جو لي سيلونسيوزمون لو بويم بوي جانديك. دونك لو نومبر دو ستروف. لو ستروف هما اللي لونا هنا، هادي لا بروميير لا دوزيام لا تروزيام لا كاتريام ستروف. دونك il y a 4 ستروف. لو نومبر دو فير دو شاك ستروف دي بويم. شحال عندنا من فير في كل ستروف؟ عندنا 1 2 3 4 ديال لي فير، يعني شحال ديال الابيات الشعريه في كل ستروف. لي مو كي ريم دون لا بروميير ستروف. شكون هما لي مو اللي كيعطيو القافيه في لا بروميير ستروف؟ دونك في لا بروميير ستروف كاين عندنا وازيف. اذا عندنا هاد وازيف مع فيرتيف. اذا وازيف دونك هادو. اذا كاينه وازيف مع فيرتيف، هذه كتعطينا القافيه الاولى. القافيه الاخرى autrefois bois. دونك autrefois bois. دونك هادو هما اللي عطينا القافيه في لا بروميير ستروف. La deuxième question, je réponds aux questions. De quoi se souvient le poète? إذا شنو تفكر le poète? Donc sa famille. Donc غادي ناخذ واحد الورقة. Donc le petit a. Donc le poète يعني الشاعر شنو تفكر؟ se souvient sa famille. Le petit b. Donc petit b avec qui vivait-il? مع من كان كيعيش سابقا. دابا vivait كنهضروا على le passé. Donc il vivait avec ses parents. Il
vivait avec ses parents كان كيعيش مع والديه. Vivait-il en ville ou à la campagne. دونك غالبا هنا حيت دابا لو بويم كيتكلم بزاف على لي غويسو لو بوا الغابه اتسيتيرا الطيور. دونك غالبا هادي سي لا كومباني. كاين بزاف ديال المؤشرات كتبين بان دونك لو بويت كان كيعيش في لا كومباني. دونك il vivait كان كيعيش il vivait à la campagne. Donc D. A-t-il gardé de bons ou de mauvais souvenirs de son enfance. واش هو محتفظ بذكريات جميلة أو لا غير جميلة في الطفولة نتاعو. دونك إلا غاردي بالعكس شدو الحنين للطفولة ديالو والأسرة نتاعو. إلا غاردي دو بون سوفونير دو بون سوفونير. فوالا بالنسبة لهاد الآخر. دونك بقى لينا جو دي بيان لو بويم. هنا جو لي لو بويم دون مانيير اكسبريسيف، يعني هنا غادي تقرا لو بويم بواحد الطريقة معبرة. جو مارك لي بوز، وغادي تحترم لي بوز. إلا كانت الفاصلة غادي توقف وقفة وحدة، إلا كانت النقطة غتوقف شوية زايد. دونك هادو هما لي بوز لي عندنا. فوالا سي لا فان دو هاد لا séance concernant la lecture diction pour communiquer en français de la 5e année d'enseignement primaire.